ድምፅ ህዝቢ ድምፅ ትግራይ ድምፅ እምነት ፍኖተ ብርሃን ድምፅ ህዝቢ ድምፅ ትግራይ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ በቅድስት ሥላሴ እንዘ አአምን ወእትመሐፀን እክህደከ ሰይጣን ድገሙ እክህደከ ሰይጣን እክህደከ ሰይጣን በቅድመ ዛቲ እምየ ቅድስት ቤተ ክርስቲያን እንተ ይእቲ ስምየ ማርያም ጽዮን ለዓለመ ዓለም አሜን። አይንተ እግዚአብሔር ካህናት ሊቃውንት ላይካነ ምስጢር ዲያቆናት እንካብ ቀረባን እንካብ ርሑቁን መጺኹም መጺኽን ኣብዚ ናይ ምሕረትን ናይ ሰላምን ናይ ፍቕርን ናይ ንስሓን ናይ ይቕርታን ዓውደ ምሕረት ዝተረኸብኩም ዝተረኸብክን ኣቦታት ኣደታት ኣሕዋት ሓት በምልኹም ህዝቢ እግዚአብሔር ልዕሊ ኩሎን ቅድሚ ኩሎን እቲ ጎይታ ሰራዊት እግዚአብሔር ኣምላኽና ብሰላምን ብጥዕናን ሓልዩ እቲ ዝሓለፈ ለይቲ ናይ ምስጋናን ናይ ዕረፍትን ገይሩ ብሰላም ኣሕዲሩ እንታፍቲ ተጻዒኑና ዝነበረ ከቢድ ድቃስ በኃይሉ ቀስቂሱ መንፈሱ አበረታችዑ ናብዚ ቅዱስ ስፍራ አምጽኡ እንሆ ክንዝክሮ ክነምልኾ ክነምስግኖ በቦታትና ብሊቃውንት ሓዲሩውን ከምረና ስለዘብቃዕና እቲ ጎይታ ሰራዊት አምላኽና እግዚአብሔር ክነምስግኖ ይግባና እሞ خبرين نصح أملخون وداسين نأملخنا نجزيابير يخون كمون لومي بزمن السجاوي عمت فدان عمت كنانين حالفوا لنا عمت مهرت عمت سلام عمت رهوا عمت فقري نتابز بالسر اللو علمنا زي صلمت برهان تابس تغناصفت له للخلت الشحن 10 شموتر عامه مرت حزنا يزنينا اذ كل زي خنقصر كلنا بزعبا زيو خنبسر كلنا እግዚአብሔር አምላኽ ትልዑለ ባህሪ ታብደቅ ሰባት ለሁሉን ታብደቅ ሰባት ጥራይ ከይኮነስ ካብቶም አንተ كنمهارهم صنعنا كاب كيروبيل كاب سرافيل كاب لقانا ملائكت بزبلص ابليصو اخبيرو زحريا زمرصا عبدو نختكونو عبدو املاخ ولاديت እግዚአብሔር عبد ملكوت ولاديت ملكوت كتكون زحريا عبد خلنا نصيت نصحان دنگل مريم يامو احنا دقتهم لقاونت دق ارثوذكساوያን ينامو 10 ሊቃውንት ጽዕብና ዘለና አይናሞ ቅድም ክብል ከም ቅዱስ ገብርኤል ተፈሲህ ፍሰይት አቲ ጸጋ ዝመልአኪ ባሂበልክ ክንብላ ከምታ ቅድስቲ ሓትና ኤልሳቤጥ ውን ምንተኑ አነት ምጽሃቤ ሞለ እግዚእ አቲ አደጎይታይ ንስኺና ባይ ክትመጽ ኸመይ ይኾነለይ አነ ዳና ባኺ ክመጽ ይግባን እንበር ንስኺና ባይ ክትመጽሲ ከመይ ይግባ እስኺ አደጎይታ አይኺ ብሩክት አንት አንስት ወብሩክ ፍሬ ከርስኪ ናይ ማሕፀን ክፍረውን ኢየሱስ ክርስቶስ ብሩኽዮ ንሰውን ታብንስት ኩሉ ተፈሪኺ ብርኽቲ ኺላ ከም ዘመስገነታ ሊቃውንት ቦታትናውን ጽሒፎም ደርሲኖ ብድርሳኖም ከም ዝገደፉልና بزي حنتي مفرح دحريت مبال نتاب برخت زرون زقبا مسقانا يقبا يمو نتاب برخت دينا دنقل مريم ون مسقانا نايب صحيا سؤال كامل من لا سيكونن
سلك عم مدرس مدرخ مقام يكونن زمصخم ون باغبابو تماهركن كتكدالكن قاصيركن ስለዚህ نعاون كده مسغنا يغبامو مسغنانا نعاون بصحيا إلنا نت قدوس ملاك ميكائيل ون لهم قدوسان ترادعتنا الفايلا فذهبنا لونا مون قدوسان كلهم مسغنانا يبصحيهم امبار أنا خلص خلقن حنا نجر الله مستوقتو مستنين علو نايصوم قداي وقت زيور اسنان مرمر له أبي كم زلنا مسمن كم زلنا مس እግዚአብሔር بحق لنا دو يلنا نيلنا نملالسو زلنا نابيت እግዚአብሔር نملالسو ممللاس እግዚአብሔር زقبلو ديس ويس يقبلون يلنا نهوز اننا قرشين قدوس ميكائيل مسرحين ولو زلنا أبقر እግዚአብሔር ሕያው ዋጋ ይርክበልና ዶ ሰይርክበልናን نصليو زلنا ጸሎት እግዚአብሔር ይقبሎ ዶሎ ሰይቅበሎን ንጾሞ ዘለና ጾም እግዚአብሔር ዝቅበሎ ዲስ ወይስ ሰይቅበሎን ከመይ ገርና አይና ንጾሙ ዘለና ከም አምላክ ፈቃዶስ ወይስ ከም ድልየትና ከም አምላክ ፈቃዶስ ወይስ ቀኖና ስለዝኾነ ወይስ ቦታ ስለዝሃገጉልና ከመይና ንጾሞ ዘለና ኢልና ውሽጥና ንፈትሽ لومي ناي تمرتي مبقس زغبرو تافتم نبيات بزحات نبيات دقيقة نبيات مكياس تبعله معرف شدشته قطر شدشته زول حيل قال ملال غبر مو كلنا تابن بناد مزو تابين عين بسلامة زمكر قاليو عبز مدرخ نزلو بوتاتنا كهنات لكانا كهنات زمكريو مايك حينا نمبر زلنا زمخرنا ايو نقدستنا نقدستنا كلنا زملكتنا قاليو حتى ايو حيز غرب زلو زنبي زيو انا سيو لنا ويد ما سب نبي እግዚአብሔር انت حيزك قرب يزبن انتليو እግዚአብሔር ጸሎተይን خصماني እግዚአብሔር ምጽዋተይን قبلني እግዚአብሔር ስግደተይን قبلني እግዚአብሔር ምጽዋተይን قبلني እግዚአብሔር ንስሐይ ንخبلني كتاسب قدم እግዚአብሔር قريبه ድምጻይ ንخሰማ እግዚአብሔር قبلني ሲንታይ ይخገብር ዘለኒ ዘበል ስለዝኾነ ኩልኩም ዝሕቶ ዚሩ خبل كله ناب እግዚአብሔር ናብ ቅድም እግዚአብሔር ሲንታይ ሒዘ ይخرب ይብል ናብ ቅድም እግዚአብሔር እንታይ ሒዘ ክቀርብ እዚሁ ናይዝ ነብይ እዚሁ ሕቶ ጥራይ ይመስለን أبزين عايز لنا ناي كلنا حتى ده يكونن نبغي أبي أرسين تحيز قرب أبي أرسله نفسه عني أبي أركحكمني أبي أرتدله هو خبنسي نبغي أبي أرتحيز يقرب ذلني أتعنده إيش النطواف شمعه إيش النصلال ورقد إيش الني تيلد إيش النبراي دعي إذا نبغي أبي يقرب ذلني أبي نفسه عنسين نبغي أبي تحيز يقرب زيو ناي بزحات حتى يبزمن زيو ناي أبا سلام حتى زيو ناي كلهم حتى إلى إزام مخنيات كلنا أب شجر واشتغلنا سبعة سنة قلنا لو مين ناي سجرا حتى ونزي خوون ذلوا أبي يقبله أبي كم تعنتو السمعنا يو تافت تغيب باتو ذنيتو كباي خون ناي كوينات وري دمنا أبي نخقفل كم تمالي دكا خيسن حزوون دقنا توساخن وعاتك يمص حزوون دقنا زي تدبس حزبنا خالي دمان دقنا خيمص حززي تابز كل فتناسين تايقي حين انت قربنا عينا أبي سمعنا اسكر مرمرو انت عايزنا نقرب انت سيون انت عايزنا نمزع عند ميكائيل انت عايزنا نبغي أبي نقرب يبلت نبي أرزق أصل مسوايت بتناي أوريت أرزق أصل مسوايت دحيز غرب أنا هذا عمت مراخ تعيد بار مراخ دي حقي هذا عمت مراخ كان هذا حيز غرب
بتذكر المسوعيت دخوني እግዚአብሔር يقبلني يخون بتني هذا عمت مراخ ده يقبلني يخون بتني أوريت مسوعيتي يقبلني ده يخون أشحات مقالو أنت أمنتا أشحات نايباقي مقالو تات دعولات زياري هذا اللي أشحات دعولات مقالو تات ريماتات ديبالاتات إذا كل حزنا بزيابير تقربكم ويد ما كم بحري بزحز اللو زيت تاسعنا ون من تقربكم سي إزيابير بزيدو دسيلو يخون إزيلو إزيابير يحقو زي يخون ما أنت بدليس بخرو الدي ما أنت بحتياتيس نايكر سيفري نكزيابير انت قرأو كله بزيد دسيب لا يخون أنت عايز قوريب انت عايز قورو كما يلي يقبل النبي لما أقول شو ما انت ورك الله أتاسب خملس قال له أتاسب تخون ذلوا أنا بزيابير تحس قاعد تقرب كم ذلك أكو تناجير كوايو اللهم دم سال أملاخ اللهم دم دثاتي اللهم دم بوداتي لبهم كيسرق برنامج كلوكم يخلي توزع عليه برنامج يلن نقولكم دلوا أمنا ونايزي أبهر قاليو قرد كردار دلوا يكونن لببالما أتاسب نابكزي أبهر سي انت حسكا تقرب كم ذلكا እግዚአብሔር ከማይ ከም ዝቀበለካ እኮ ተነጊርኩ አዩ እንታይ ንኽትገብር ኢተነጊርዎ ብለና ከሎ እንታይ ንኽሰርሕ ኢተነጊርዎ ጽድቅ ንኽትገብር ወይ ምሕረት ንኽትገብር ምሕረትን ኣብ ቅድሚ ኩሉ ምሕረት ንኽትገብር ፍትሒ ንኽትህብ بقدسنا ختم ملالس محرايك تكون يقرب حلايك تكون حدا قبغالك تكون أي تناجيرك وانديو زم مسوعي تتعذب الكايوم ولا ناي كبدخا ناي محصنكا ويدم ناي كرسخا فرز بالكايوم كلهم نابق دي أبهر لبخا خي هجركا نسخانتكا كي هابكا ሙሉ ሰብ ከይኮንካ እግዚአብሔር ተፈልጥ ከም ቃሉ ትነብር ከይኮንካ ዝኾነን ተምጻኻዮ እግዚአብሔር ይቅበሎን አነ ይኮንኩ ዛሬው ዘሎ እግዚአብሔር ባዕሉ ነው ልበ አምላክ ዳዊት ዝክርዎ ነው እስራኤል ስማ አይዝበል አምላክካማ አነ አምላክካ እግዚአብሔርዬ أملاك أمانة እግዚአብሔር أملاكاي ምእንቲ መስዋዕትኻ ብዛዕባ መስዋዕትኻ ብዛዕባ ዕጣንካ ብዛዕባ ቁርባንካ ብዛዕባ ተቕርቦ ኩሉሲ ብዛዕባ እሱ ኣይዘልፈካንየ እጂ ኣራን ምዃኑ ኩሉ ተምጾ ዘለኻ እኮ ንዓይ እኮ ኢምንቲ እኮ እዩ أنا كو عيبل عند أمبر يبل እግዚአብሔር أنا يتأمين عند أمبر يبل تما يا أملاك يكون عند أمبر أنت تأمين إيرو تما أنت تخون درسي ناس كمسوايت ناس كادول ناس كاديبلا ناس كلحمين أيكا ويفن أيد لأنن اسمه يا يوسو ناي قدام انسسات بسماي زور يخونو ام مدر زلو انسات كلهم سيناتي كويوم ناس يوم يتጨነቅ አነ እግዚአብሔር በላይ ተምጸለይ ብዛዕባ ታይዳ ስጋ ኻን ጸሐለይ ልብ ኻን ጸሐለይ
سؤال እግዚአብሔር መስዋዕተ ስብሐት ናይ ምስጋና ንጹህ ምስጋና ብንስሐ ዝተዓጀበ ምስጋና ልብኻ ሰዋለይ ልብኻ ሃበኒ ልብኻ ሃብኒ سؤال እግዚአብሔር መስዋዕተ ስብሐት መስዋዕቱ ለእግዚአብሔር እንታይ هو مسواعتنا እግዚአብሔር መስዋዕት ተሰበረ ልብዩ ብንስሐ ዝተሐጸበ ልብዩ أتم زباين بارس كتملكتو خاب عالم كله كمخصم زمهل لله كمخصم عويان زمهل لدريهم تفلتو تابعت خصاب شوعة معلتي بملو سواعيات دما كلتا سواعي بملو صمر واحد بملو ثاني يمر بملو ليت بساعات سواعتنا كسموا اللهم دقوا صم دقوا بعرفوا يورد الله قال እግዚአብሔር ከማይ ይውሕጅ الله اتزعب يخصب إلى ينبر عملو تقرأ عملو إثيوبيا كمان آخر أرثوذكس بيت كريستيان قال እግዚአብሔር زبزحلو علدو زبهلل علدو يصوم علدو لو بيصوم هرقال كنصوم كلناكو اتوم شعوز نبرو توم قدم زعوجوا اكو غريفهم مرسيام اكو يوم نحنا غنا بوتاتنا حاويسوم كتقملو غيرمنا اكو يوم ابوتاتنا خبري بصحيوم دنگيغمنا اكو يوم مقميطمنا اكو يوم اجوخم الكايتري فحصري سلازي زغلو كمان يلن جن ابا يلو تبحرت ابا يلو فمت انت نحن نمرمرو لبنا تابا سلام جميل كلنا ابا يلو تبحرت تعي قودي لنا نمن تعي نبعث الدتاتنا زي سمع ذلو نمن تعي نبعث بوتاتنا زي سمع ذلو نمن ناي صلوت كان باباساتنا زي سمع ذلو ناتنا ناي كلنا نمن تعي زي سمعنا ذلو زغونا شقر لنا ليخون نفتش اسكي ابزي عزنيكم لهم كلكم اسكي لبكم مرمروا لما انت مسواعيت تود لهم اسكي خندايكم اما قراربهم تا يمثل ኢየሱስ ክርስቶስ ቆም ዘይብል ናቤተ መቅደስ ክትከድከል ለኻ ናቤተ ጸሎት ህያብ ህዝቃት ክትከድከል ለኻ ኣብቲ በሪ ቤተ ክርስቲያን ክትበጽሕ ከለኻ ዝተቀየመካ ዘቀየምካዮ ዝተቀየምካ ሰው እንተልዩ ትተይልኳ እታ መባዕ ከይተእትዋ ናፍታ እግዚአብሔር ከይተእትዋ እሞ ክንደይ ሰባት ኢና ዳቂም ተሸኪምና እጣን ጥዋፍ ተሸኪምና ሚልዮናት ንቤተ ክርስቲያን ንህበለና ልብና ግን بغيمن متنكولن عقيليو رقيو بخفات تنكول تحزيريو أمازي حزنا نحنا أطعان انتعاتنا سواء انتعاتنا يسمعنا ري مسلكم مصحف قدس يزيد بلنا حسوت هي بلنا نازل سلازي بصومنا جزي حزي كلنا ذا وقت زياء لبنا خنفتش هوتنا خنفتش انت رو كهناتنا انت رو باباساتنا انت رو مؤمنانا لبنا قدم خلو እግዚአብሔር ልብና አለደው ከም እግዚአብሔር ፈቃዶን መላለሰለና እግዚአብሔር ስም ነዚዩ አውልካ ተዛረብ ትንቢተ ኢሳይያስ 58 አውልካ ተዛረብ خيت قطب لو مخن زارب كلنا حدا ድንዙዛት መጽሐፍ ቅዱስ እናጠቀስና ከነምር ከለና አብካሊ መሰረት ዘለና ዝመስሎም بpolitica وشت زلنا زمسلم لبهم زعوروا سبات مليون نايم حقنا نغركم زلنا لبهم فتشوا ما معنى قبلتهم سغل كاي كونن ادو سيرايد بال مرعتزنا حمات انت مهرت كم تبحال سلازي سغل كاي كونن لبنا نفتش እግዚአብሔር ከበለና كاب حميت كاب تنقل كاب من كنينت نوصا أول كتزارب كي تغطب نبنا إسرائيل حتياتنا حين هزبي حتياتهم نقرم
نبيت يعقوب بدلهم نقرم إذا ولكو نصوم لنا خاطر ويبل نمنتاي كا نصوم لنا نمنتاي نصومنا زي تقبلنا تقول له خبيبل وانسنا نصوم لنا يسمعنا زلخا نمصوت لنا يسمعنا زلخا انا زلال يصومكم زي يبل نبي እግዚአብሔር انا زلال يصومكم تنسخاتكم تصوموا يكونن تنكولنا غبركم سبنا بدلكم فتح እንዳጣመምኩም بينتكم النابلاهم دخابط عطقبكم غربيتكم دخاز بلعسين اندحالو بمليونات ناغزمكم فرس زغالب داسريحهم حزب እንዳሞተ ተሰደደ حزب እንዳሞተ ንስኻትኩም አንጻጽው ትመስሉ እንዳደረፍኩም እንዳቆየልኩም እንዳሐደርኩም አብጎንኩም ዘሎ ድኻና እንዳፈሰሰ ንስኻትኩም ግን በይንትኩም እናበላዕኩም እናሰተኩም አቤተ መቅደስ የመጽም ጾምቲና خطول حق ነው ይመስለኩም ሐሰት ይብና እግዚአብሔር ቃል እግዚአብሔር ልብና ይመርምረልና እግዚአብሔርና ሐቅ ይመልሰልና ላይ ትምርትና መልእክታዩ ታሂዘና እግዚአብሔር ቀርብ وسدوا ذي كلهم لما انت راي واسكي نام مريم دي اندما تحيز خرب እግዚአብሔር كسمعني ጸሎተይ ደውጽ በሎ ታሪቅ አይደለሁም ሰብ አሐመድ አይደለሁም ሰብ ጎረቤት ይረካፍለለሁ ክንዴ በገዛ ክንዴ ክዳንሎ ክንዴ ጫማ ባለኒ ክንዴ ኮት ባለኒ ትጎረቤት ይቃ አንተ ተርባብ ጨርቅ እኮ ንስጋ ወደም ተخدنا እኮ ሲናላ ማአነ ዳንታ ይገብረለሁ أقري سدخل سلخ هبلخ قديدا دخدنا لخ انتي تعلم زبل كري قبنا يو زمهرنا زقسصنا እግዚአብሔር ክብርን ምስጋናን ይሁን ተቀድስ መላእክት ይፈለየና ቀድም ሕዚ አብዛሪያ ቆይሜ ሓደ ነገር ይለየም ነረት ቤተክርስቲያን ይከታተለንን ይመስለኒ حمشت شعشلن لأن رقم حي حيزلكم مسيا الله حي بطريان سلازي እግዚአብሔር يبارككم يقدسكم عاوزي رحل كتاي هالم سلا نفسها هنا تكفل معلم سلا كلهم سعيد سلا كل زكريستيان العالم عالم كلمة تعمريتنا ويسمو وهز بزنا لبنا سمو بعيزانكم وعنور بلبكم بياو كبراو داسي على جسنا مريم زبرايست مريم بهيل مرلم جسمات جسنا مريم نبرتهم كلمة عالم فلينا أملاك بنت جسنا مريم تجبر كل عالم بنت جسنا مريم تفطر عدام وهي عن هيوتي العدام لسيتو أيمرو كم توصل جسنا مريم ما كيوم كرسب سيتو مكرساسي صورة لجسنا مريم صوت الصف كلهم أي إذن زيك لسميوتو أي لب زيك لعمرتو أي لينا زيك لعليتو أو صوتو أتون يستنقركمو متى تكلم نجستنا مريم تنقرت مع الدام سكابرام مبرام سكموسيا سكرايت ولا سيبو زامسال أسترعي توصلوا لتعالى جستنا مريم بيت لاويت نقص من جلاوهم بيت آرون كان من جلما سماوها يا جم صلاريتنا لمنو توتا دنقل لنا والدساب الملائكة تكلم ودنقل لنا اسمع بس بفتوى تورد مر معالز كلامي منو كمستنا مريم زكون مرافاب منو كمستنا مريم زكون مهيدر رول ومنو كمستنا مريم زكون بيت لمن فس قدوس يتكالوا إنه نبير لسبن والهديات على زوج صار ساعته على زوج قبل هديات زن جستنا مريم بحتيتا جستنا مريم تنسم ملائكة مريم تعبيهم كلنا عنست كل اللي نعالج جستنا مريم لنا أملاك وكل ملك على جستنا مريم ملك أملاك جستنا مريم كصوت على أملاك من صنع جستنا مريم ولدت على أملاك بنقلنا جستنا مريم نقرت نويات جستنا مريم سويت توارات جستنا مريم ودست بالسانة كل فترات عكبروا كلكم لتكسيان سميت ويزاكم العطان هو يتسقى إتي لتلاكا سناي ملك تتعمروا بكل لبكمو زيتنا فوق سميت مراني تكم وكرم السلا سجدوا زي سجد السلا تدمس سمو قامو يتعوق ذكر سمو يلو ملائكة السماء آمين وآمين لا يكون سجد لأشي ودساتش وقزتي مريم بكم ودساتش عن سافر قدرسانو زيل تفس يوقزتي مريم قدس لقل سقو منيش ديار قالوا صام نيشي تفس يوقست مريم وصام نيشنو لاوير زمان ساسوسر بقى قدوف وصاركوا صاروا بيتكفتم تفس يوقست مريم دنقل تبيش تبات كما يسرعون ومن تقدفاك زيابير استداين تفس يوقست دنقل مريم بدك سوزاش زيارة تساعد دمنا برو أوستيتشي تفس يوقست مريم دنقل زاسرع منيش زيارة قال زيار بقدسانيهو تفس يوقست مريم دنقل صبر بيش زيارة تولد منيش قال زن سجل وتمسلعه منفس قدوس تفس يوقست مريم أنتي لزهار ياهو أنا
ተፈስ የወግስተ ማርያም ግዘሮች ላማኔር ዛቀም ማይተም ድንግልናችን ነው ስናም ደረልደቱ ሰላም ለች ወግስተ ማርያም ድንግል ተወለች አምላክ እዚህ ተነሰት መሰረተ ማይጸንች ሰላም ለች ወግስተ ማርያም ድንግል ተወለች ንጉስ እዚህ ትራው እዚህ ተወለዘ አንቀዘ ማይተም ድንግላችሁ ሰምች አመት ብለ ተዳኒነ ቅዱስ ሰላም ለች ወግስተ ማርያም ድንግል ስመረከብች ሞገስ እግዚአብሔር ምስልች ጸልዮ ሳሊ ለነ ምሕረት አፍቁር ወልድች ኢየሱስ ክርስቶስ ከመይስራይ ለን ኃጣዊነ ታምሪሃ ለእግዝእትነ ቅድስት ድንግል በክሌ ማርያም ወላዲተ አምላክ ጸሎታ ወበረከታ ያሉ ስለነፍስ ሆነ ከማርያም ስለኩሉ ሰላም ስለኩሉ ክርስቲያን ለዓለም ዓለም ወሃሉ አዱ ብሲ ዘስሙ ፒፋሞን በሀገር አውሲም ክብረ ዘመድ ወአቡሰ መኮንን በሀገር አውሲም ወፒፋሞን ይህ ሃይ ወንሱ በድንግልና ወንጽ ወፈጸመ ገድሎ በኮይነ ስም ወኮነም ቅድመ ይትኮነን እስመ ያሰምሮ ለእግዚአብሔር በብዙ ገል ወአተ ለተ ከዊኖ ለሊተ ቀዊሞ ዘይጸልይ ተከስተሎቱ እግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ሎቱ ስብሐት ምስለ እሙ ድንግል ንጽሕት ወምስለ ሚካኤል ወገብርኤል ወአኀቤሁ ወሶ አኀቤሁ እግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ጸደለ ብርሃኑ ላዕለ ቀይጠኒሁ ወሶ ነጸረ ፒፋሙ ለእግዚእነ ቀዊሞ ላዕለ ቀይጠኒሁ ምስለ መላእክቲሁ እግዝእትነ ማርያም እሙ ወአይሁድዎ እሙንቱ ብዙኃን መላእክት ወፈርሃ ጥቀ ወደንገጸ ወድቀ ዲበ ምድር ወኮነ ከመ ምውትም ግርማ ስብሐቲሁ ኦተ ጊዜ አዘዞ እግዚእነ ለቅዱስ ሚካኤል ከሚያንሱ አይትት ፍርሃትም እኔሁ ካቢቤሎ እግዚእነ ሰላም ለከ ኦ ቡሩክ ሕፃን ዘእምንእሱ ረሰይ ርእሶ እንግዳ ተፈሳኦ ወልደ ቡሩክ ተፈሳኦ ወልደ ጸዋሪ አኪለ ክቡር ተፈሳኦ ቡሩክ ወክቡር ቁልኤ ውስተ መንግሥተ ሰማያት አእምርኦ ወልደ ፒፋሙን ጥዩቀ ከመአነ ወልደ እግዚአብሔር ሕያው ወተሰጎኩም ቅድስት ድንግል ወንጽሕት ወነበርኩ ውስተ ከርሳት ሰዓታ ወርሃ አምስተ ዕለተ ወለደተኒ አነ ውእቱ ዛራይ ክወሙ ከከበ ለሰብአ ሰገል በምስራቅ ወመፁ ወሰገዱ ሊተ አነ ውእቱ ዘሃደርኩ በምድረ ግብፅ በምድረ አጋዚ ዘምስለ እሜ ድንግል በንተፈራታ ሶሃ ስሰን ሄሮድስ ተግህዝኩ ሃደርኩ ስዛቲ ሀገር ቡርክት አውሲም ኦ ፍቅሬ ፒፋሞ ነያ ኢቲ እሜ ድንግል ዛተሰጎኩም ኔሃ ዘአምጻይ ክዋ ምስሌ ስም ከመተሃወፅከ ወትብፃ ለከ ምስለ ሚካኤል ወገብርኤል ወንዘንተ ቤሎ እግዚእነ በቃሉ እሙነ እግዝእትነ ቅድስት ድንግል በክሌ ማርያም ዘብራይስጥ ማርያም ሰማዕት ይትፌሱ በህዝዋጼች ወይፌጽሙ ገድሎሙ ትምልናች ወይነሱ አክሊሎሙ ለመዊ በረዴትች እስመ ለዘሃወፅች አንቲ ህውፆ ወልድች ወግዝእቴ ማርያም በረከተ ጸሎትች ሃሉ ምስለ ነፍሰው ነግረው ስለኩሉ ሰዓታት ስለኩሉ ክርስቲያን ለዓለም ዓለም ውዳሴ ማርያም ጸሎተ ማርያም ተማሐጺና ዘቀረብናዮ ጸሎትና ልመናናን ይቀበለልና ሰምዕናዮ ኣብ ሕዝኒ ልቡናና ይዕርፈልና ነዚህ ንጹህ ቅዱስ ዝኾነ ሰብ ዝተራድአ ዝተገለጸ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ንዓና እውን ይገለጸልና ስዋዕና ብሰላም ንኸፍጽመና ዝሃብናዮ ዝሃብኩም ህያብኩም ኩሉ ኣብ ሰማያዊ መዝገብ ይጽሓፈልና አቡነ ዘበሰማያት ንበል። አቡነ ዘበሰማያት ይትቀደስ ስምከ ትምጻእ መንግሥትከ ወይኩን በሰማይ ከማሁ በምድር ሲሳየነ ዘለለዕለትነ ሀበነ ንኅድግ ለነ ወሰናይ ገድገበነ ንኅድግ ዘአበሰነ ሰላም ወላለም ኩሉ ኮይ እስመዚያ ከይት መንግሥት ኃይሉ ሰዓት ለዓለም ወላለም ዓለም ሰላም ቅዱስ ገብርኤል መልአኩ ውስተ ማርያም ሰላም ልጅ ድንግል ናቸው ድንግል ወስጋችን መግዚአብሔር ጽዋ ሰላም ልጅ ወርታ ዲያኖስ ወርቁ ተፈስፍ ሴት ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምስለ ሳለ ወጽን ምርት ምስለ እስራኤልን ሀደ ሰላም ወወልድ ወመንፈስ ቅዱስ ወፍቅር አለ እግዝእትነ ማርያም ድንግል ወላዲተ አምላክ ሞገሰ መስቀሉ ወሀብተ ረድኤቱ ወትረ ይርሃቅ እምኔ ወእምነ ኩልክሙ እግዚኦ ማረነ ክርስቶስ እግዚኦ
ሳሊለነ ማርያም ምሕረተ ወልድኪ ሳሎይ ፍለን ሳሊለነ ማርያም ለለሳቱ ተጓረደው ለወልድኪ ልቷብ ኩሎ ማት ወኩሎ ሌሊተ ብዙኃት ዘገበ በእንተ ማርያም ዚዮገባል መካነ ምህላ ነቢያትን ምህላ አበውን ጾም አስቴርን መርዶክዮስን ምህላ ሰብዓነ ነውየን ጾም ሰብዓነ ነውየን ዘተቐበልካ እሞ ምህረት ዝዓደልካ አምላኽና እግዚአብሔር ምህልላናን ጸሎትናን ንብዓትናን መስዋዕትናን ዕጣንናን ህያብናን ኩሉ ተቐቢልካ ስርየት ኃጢአት ሃበና ህዝብና ፍጹም ሰላም አውርደልና የአኽለኩም በለና ገጽ ምሕረትካ እውን መልሰልና አምላኽና ገፋዕቲ ሓይሎም ንድሓር መልሰልና ንዝሞቱ ኩሎም ነፍሳቶም ዕረፍተ ገነት ዕርፈልና ታፍቲ ቅዱስ መልአክ ቅዱስ ሚካኤል በረኸት ረድኤት እውን ክፈለልና ታወዴና ቅድስት ድንግል ማርያም ጸጋ ምልጃኸ ይፍለየና ሰዋዕና ብሰላም ፍጺምካ ናብ ብርሃን ትንሣኤኻ ክተብጽሐና አቡነ ዘበሰማያት ኢልና ንለምኖ። አቡነ ዘበሰማያት ይትቀደስ ስምከ ትምጻእ መንግሥትከ ወኩን ፈቃድከ በከመ በሰማይ ከማሁ በምድር ሲሳየነ ዘለለዕለትነ ሀበነ ዮም ህድግ ለነ አበሳነ ወጌጋየነ ከመ ንሕነኒ ንህድግ ለዘአበሰ ለነ ኢታብአነ እግዚኦ ውስተ መንሱት አላ አድኅነነ ወሀበነ ኩሉ ኩይስ መዚአከ መንግሥት ኃይል ወስብሐት ለዓለም ወለዓለመ ዓለም። በሰላም ቅዱስ ገብርኤል መልአክ ወእግዝእትየ ማርያም ሰላም ለኪ ድንግል ወለድኪ ወድንግል በሥጋኪ እግዚአብሔር ጸባኦት ሰላም ለኪ ፍርክት አንቲ እምአንስት ወብሩክ ተፈሥሒ ሴቶ ተጸጋ እግዚአብሔር ምስሌኪ ሰአሊ ወጸልይ ምሕረተ እንቲአነ ፍቅሮ ኢየሱስ ክርስቶስ ከመ ይስረይ ለነ ኃጣውኢነ ሰላም ለኪ ንበል ሰላም ለኪ እንዘንሰግድ ለኪ ማርያም ምንን አስተበቋች ማርያም አዊት ማይጸን ነብች በንታና ምች ወያጨም አዊች ማይበረን ዮም ድንግል ባሪሽ ጸሎት ክርስቶስ ማርያም ድንግል ወላዲተ አምላክ ታበዩ ነፍሴ ለእግዚአብሔር ወትታሴ መንፈሴ በአምላኬ ወዳኔ ስመሬ ማማላመቱን አሁን እዚህ ሲያስተበጽኦን ኩሉ ትውልድ እስመ ገብረ ሊት ኃይል አብያተው ቅዱስ ስሙ ሳይሉኒ ለተወልደ ትውልድ ለለ ይፈርህው ወገብረ ኃይል ምዝራይቱ ወዘሮሙ ለለ አቤል ሊናልቦም ወነሰቶም ለኃያላን መናብርቲዮ አቤም ወልታን አጽጎም በረከቱ ለርሁዋን ወፈነውም ራቆም ለወላኖ ተክፍል ስራል ብለው ተዘከረ ሳይሎ ዚዮለው ላዊን ለአብርሃም ወለዘሩስ ከዓለም ስብሐት ለወልድ ቅዱስ ለዓለም ወለዓለመ ዓለም። ቦታትና ለአብርሃምን ይስሐቅን ያዕቆብን ነቢያትን ሐዋርያትን ሰማዕታትን ጻድቃን ቅዱሳን ጸሎቶም ልመናኦም ዝተቀበልካ አምላኽና ጸሎትና ልመናናን ተቀበለልና በቅዳሴ ማርያም በውዳሴ ማርያም ተማሕጺና ንቅረበልካ ዘለና ጸሎትና ተቀበለልና አቡነ ዘበሰማያት ንበል አቡነ ዘበሰማያት ይትቀደስ ስምከ ትምጻእ መንግሥትከ ወኩን ፈቃድከ በከመ በሰማይ ከማሁ በምድር ሲሳየነ ዘለለዕለትነ ሀበነ ዮም ወኅድግ ለነ አበሳነ ወጌጋየነ ከመ ዘአበሰ ለነ መንሱት አላድኅነነ ወሀበነ ኩሉ ኩይስ መዚአከ መንግሥት ኃይል ወስብሐት ለዓለሙ ወለዓለመ ዓለም። ሰላም ቅዱስ ገብርኤል መልአክ ወእግዝእትየ ማርያም ሰላም ለኪ ድንግል ወለድኪ ወድንግል በሥጋኪ እግዚአብሔር ጸባኦት ሰላም ለኪ ፍርክት አንቲ እምአንስት ወብሩክ ተፈሥሒ ሴቶ ተጸጋ እግዚአብሔር ምስለ አብ ወጸልይ ምሕረተ እንቲአነ ቅዱስ ክርስቶስ ከመ ይስረይ ለነ ኃጣውኢነ ዚነ ወአምላክነ ወመድኃኒነ አምላክና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ካህንን ሊቀ ካህናትን ሰራይ ኃጢአትን ደምሳሲ አበሳን ነቦታትና ሐዋርያት ስልጣን ከነዝ ዓደለ ካብፃውንትና ጀሚሩ ክሳብ ዝዓለት እዚኣ ዝበደልናዮ በደልና ንሰርሕናዮ ኃጢአትና ይቅረ ይበለልና። አቦታተይ ካህናት ሕዋተይ ዲያቆናት ኣብዚ ቅዱስ ስፍራ ዝተረኸብኩም አቦታት ኣደታት ሕዋጣሓት ካብ ኃጢአት ዝተፈታሕኩም ንጹሃን ኩኑ ኣነ ንስኻትኩም ንመንግስቲ እግዚአብሔር ብቑዓት ንክገብረና እግዚኦ መሐረና ክርስቶስ ንበል 12 ሰዓት ብሓለፈ ኃጢአትና ይቅረ ንኽብለልና ንዝመጽእ እውን ኃጢአት ካብ ምስራሕ ንክሕልወና ምእንተታ ቅድስት ድንግል ማርያም ኣዲሉ ንክልመነና በእንተ እግዝእትነ ማርያም መሐረና ክርስቶስ ንበል 12 ሰዓት ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናተይ በደልን ናህዝብኻ ኃጢአትን በደልን ይቅረ በለልና። እግዚአብሔር ካብ እስራት ኃጢአት ይፍታሕኩም። እግዚአብሔር ይባርኩም። ፍቶኝ ያው
ድምፅ ህዝቢ ድምፅ ትግራይ ድምፅ እምነት ፍኖተ ብርሃን ድምፅ ህዝቢ ድምፅ ትግራይ